بسم اللہ، الصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، واجہ برات و عزیزاں، چونکہ عید نزیکیں، قربانی ءِ مسئلہ و مسائل، در بایدیں ہر مسلمان کہ آ قربانی کنت، آئی چیز ءَ بزاں، آئی مسئلہ آں کہ قربانی چتو کنگی ایں، کجا جانور بباں، شرط و شروط چی آں، تاکہ انسان ءِ، مومن مسلمان ءِ عبادت اللہ ءَ کاں و دل صدق و بزانت و بکنتے۔ اے نہ کہ ہرچی اشکتگے، ہرچی گوشنت مردم ہما عادتے نہ، بلکیں گوں علم، گوں زانت، گوں یقین ءَ وقتے کہ عبادت بی اللہ ءِ کرا، آ شرتر قبول بی۔ تو بلوغ المرام ءِ حدیث ءِ، احادیث ءَ باب الاضاحی، یعنی قربانی ءِ بابت ءَ احادیث انشاءاللہ بیان باں تاکہ اے باب ہلاس بہ بی۔ قربانی ہرچی کہ مسئلہ و مسائل انشاءاللہ کاینت۔ تو اولی حدیث ءَ مرچی وانے، واجہ انس رضی اللہ تعالی عنہ بیان فرمائنی، ان النبی صلی اللہ علیہ وسلم کان یضحی بکبشین املحین اقرنین ویسمی ویکبر ویضع رجلہ علی صفاحہما، وفی لفظ ذبحہما بیدہ، متفق علیہ، وفی لفظ سمینین، ولابی عوانۃ فی صحیحہ ثمینین، وفی لفظ لمسلم ویقول بسم اللہ واللہ اکبر۔ تو اے حدیث صحیح بخاری اور مسلم ءِ تہا موجود ایں، مختلفیں لفظانی گوما۔ اولاً حدیث ءِ معنی ہمشیں، واجہ انس بیان کن کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ قربانی کت مدینہ ءِ تہا۔ واجہ انس ہما صحابی ایں کہ کسانی ءَ چہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ خادم بیتا، خدمتی کتا اور واجہ ہمراہ بیتا، واجہ کرا بیتا۔ فرمائنے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ قربانی کو بکبشین املحین، دو گورانڈ، املحین یعنی اسپیتین۔ بعضی علماء گوشاں اسپیتی تہا چو سیاہ جتا، یعنی ہما ہاکی رنگ۔ املحین چہ ملح ءَ، ملح معنی یعنی واد اسپیت، رنگ اسپیتیں واد۔ ویسمی ویکبر، واجہ بسم اللہ ون اور تکبیر کو، بسم اللہ، اللہ اکبر۔ ویضع رجلہ علی صفاحہما، اور واجہ کشگ ٹیمبا وتی پاد مبارکیں قربانی ءِ گردنا ایر کو۔ اور دگہ لفظے ہستیں کہ ذبحہما بیدہ، واجہ کشتاں گوں وتی دستا، یعنی وت کشتاں واجہ۔ اور دگہ لفظے ہستیں کہ سمینین، یعنی پزورین تا۔ اور دگہ لفظے کہ آ ابو عوانہ توکا اود ثمینین، یعنی قیمتی تا۔ تو صحیح مسلم ءِ لفظ اود باقاعدہ موجود ایں کہ بسم اللہ واللہ اکبر واجہ گوشت، واجہ قربانی وتی کشت۔ تو اے حدیث ءَ منی واجہ برات عزیز، اولاً مارا ہمیں معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے قربانی، اے عبادت وت ہم کتا اور واجہ حکم ہم داتا اور واجہ یعنی سئیں طریقہ سنت ثابت ایں، حکماً ہوں ثابت ایں، واجہ جند عمل ہوں ثابت ایں اور واجہ دیما صحابہ کتا، واجہ اقرار کتا۔ واجہ منتگ۔ قرآن مجید تہا اللہ جل جلالہ عبادت عظیم حکم دا، فصل لربک وانحر۔ ادا اللہ تعالی حکم دیگائیں کہ نماز بوان وتی رب واسطہ اور قربانی بکن وتی رب واسطہ۔ قربانی خالص پہ اللہ واسطہ مردم بکنتے۔ ہمیں نیت بی، عبادت اے، اے عادت نہیں، گوشت واری نہیں۔ پرچہ اگر گوشت واری بتے ہشکا گڑا آئی شرط و شروط، آئی وہد، اے چیزانی انچو ضرورت نہ۔ وقتی کہ شرط شروط بیان کتا، آئی وہد بیان کتا اور آئی عمر بیان کتا، چنچو سالے بہ بی، اشی مقصد قربانی عبادت ایں اور قربانی مقصد ایوکا گوشت واری نہ ایں، بلکہ عبادت ایں، خون ریچگ ایں۔ اللہ جل جلالہ فرمانی، لکل امۃ جعلنا منسکا، ہر امت گوستگینان تہا ما ہاں، ہمیں حکم داتا منسک یعنی قربانی اے۔ قربانی اے عبادت عظیم عبادت اے۔ چمو واسطہ اشی مردم وتی نیت خالص بکن، نیت گوشت واری مکن، نیت دلا چہ دل صدق عبادت بہ بی، دلا چہ دل صدق اللہ راضی کنگ تئی مقصد بہ بی، مطلب بہ بی۔ اے نہیں کہ پہ نام کشے، اشی چہ قربانی زوال بی، چاہے آ دنیا قیمت ترین جانور بہ بی، اگاں تئی مقصد ریا انت و نام انت، اے قربانی ثواب درو زوال با۔ اور ہمیں پیما قربانی پیش دارگ واسطہ مبی۔ قربانی اے واسطہ مبی کہ عادت مردم کنگا من کنانے۔ اے واسطہ مبی کہ منی چکاں گوشت برسی تو ہاں گوشت نے چمو واسطہ من کنانے۔ نا، گوشت چونائی رسی، بلے مقصد عبادت، اللہ اطاعت، اللہ فرمانبرداری، اللہ ذوالجلال وش کنگ، آئی قرب حاصل کنگ اور ثواب نیت بکشتی۔ تو اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم قربانی کو اولاً پیغمبر عمل چہ ثابت بی۔ اور دومی ادا ہستے کہ نبی صلی اللہ علیہ وسلم گورانڈ کشت، دو گورانڈ کشت۔ تو کجا قربانی دلوت افضل تریں، شرتریں؟ جمہور علماء کرا اگشن شرتر کہ ہستیں، ہشتریں اور پدا گوکیں اور پدا پسیں۔ بعضی علماء گوشی پیسرا پسیں، پس توکا اسپی پس، سیاہ پس دوئین کایاں۔ آ علماء کہ گوشاں کہ پیسرا ہشتریں، پرچی کہ نبی صلی اللہ علیہ وسلم جمعہ ثوابانی بارہ ذکر کو کہ ہر کس پیسرا کہ ایتیں سجینا چہ پیسر جمعہ کہ اولی وقتا آئیا چیئے قربانی ثواب رسی؟ ہشتر ثواب رسی۔ تو پیسرا واجہ ہشتر ذکر کو، چونکہ ہشتر اے گوشت ہوں بازیں، جندے ہوں مستریں، اے فائدہ گیشتریں، غریبانی واسطہ ہم، چم واسطہ آ افضل تریں۔ بعضی علماء گوشی کہ ادا پس افضل تریں، پرچے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پس کشت، ہنچو کہ ادا ہستیں کبشین املحین، تو پس کشت واجہ، یعنی گرانڈے کشتے۔ تو اے افضل تریں، پرچے کہ نبی صلی اللہ علیہ وسلم جند عمل ہمشے۔ تو ادا بلے بتکاں اے کہ اے عمل واجہ نبی صلی اللہ علیہ وسلم برے برے ہنچیں عمل کن کہ آ افضل ترین واجہ یلہ کن تاکہ امت سہولت واسطہ، امت سہولت واسطہ واجہ ہما آسان ترین کن۔ تو ادا اے حدیث اقرنین، کانٹی، چم واسطہ علماء گوشاں کہ آئیا کہ کانٹ پر آ افضل تریں، آ افضل تریں۔ مثلاً اے دگہ چیزاں برابر آں، بلے کانٹی اور بے کانٹا چہ کانٹ گڑا کانٹی افضل تریں، آ بہتریں، ثواب تریں۔ اور دومی ادا حدیث ہستیں کہ واجہ بسم اللہ گوشت، بسم اللہ واللہ اکبر۔ تو بسم اللہ وانگ اے واجب و ضروری ہیں۔ بسم اللہ وانگ اے واجب و ضروری ہیں۔ قرآن مجید تہا موجود ہیں حکم کہ ولا تأکلوا مما لم یذکر اسم اللہ علیہ وانہ لفسق، آئیا کہ اللہ نام گرگ نہ بیت، آئیا مہ ورت۔ تو کشگ وہدا نام گرگ بی، بسم اللہ وانگ بی۔ اور اللہ اکبر افضل تریں، مستحب ہیں، سنت ہیں، بلے اگر ہشک بسم اللہ وان بس ہے۔ تو بسم اللہ کجا وقت وانگ بی؟ بسم اللہ ہما ٹیما کشے، آ ٹیما کہ پسا گرے، واڑا چہ در کنے، دارے گوں، واپینے، اے بسم اللہ نہ، بسم اللہ کشگ ٹیما بی، بسم اللہ کشگ ٹیما بی۔ اور بسم اللہ چہ مقصد تئی ہم ہمیں قربانی کشگ ہیں، ہمیں قربانی کہ اے قربانی ما اللہ نام حیرات کناں۔ اور بسم اللہ وانگ ٹیما دگہ نام مگر گو، ماشاءاللہ، تکشی بسم اللہ محمد رسول اللہ۔ نہ، بلکہ ایوکا بسم اللہ، اے ضروری واجب ہے، اشیا چہ خیر بی، اشیا برکت کہتے ہیں، پرچہ اللہ جل جلالہ نام ہے۔ اور بسم اللہ ما انچو گوشت، کشگ ٹیما بی۔ اور بسم اللہ ہما کشوک ہما بگشتے۔ آ کہ کشوک نہ ہے، آئے مگوشی۔ مثلاً، یکے کشگا آئینے، اے بسم اللہ نہ کن، بلے آئی کرے ہمائی کہ داشتگی، آ بسم اللہ کن، آئی اشیا چہ، آئی اے ادا نبی واجب، اے واجب ہے۔ اگر بے حال بی، انشاءاللہ قربانی روا ہیں، انشاءاللہ قربانی روا ہیں۔ اور دومی واجہ نبی صلی اللہ علیہ وسلم ادا کشت، حدیث موجود ہیں، ذبحہما بیدہ، واجہ وتی دست مبارکاں کشت۔ تو افضل ہمشیں کہ قربانی مردم وت بکشی۔ افضل ہمشیں کہ قربانی مردم وت بکشی، دگرا مدنتے۔ ہاں، اگر وت نزان کشا، کشت نکا، نہ کشتگی، گڑا دگرا بدنتے، ہنچو کہ دیما روایت کہتے۔ بلے افضل و بہتر ہمشی وت بکشی۔ آ مردم کہ قربانی مثلاً دگہ ملکا را دیاں، آ اے سنتا چہ، اے ادبا چہ محروم۔ نبی صلی اللہ علیہ وسلم وت کشت۔ اور ہمیں پیما ادا ہستیں کہ جانور ہما کہ شرترین واجہ کشت، سمینین، پزوریں، قیمتی، کانٹ والائے اور ڈولدارین اسپیتے۔ تو معلوم بی کہ جانور ہمینچو کہ آ شرتر بی، پزورتر بی بی، آئی گوشت ڈولداتر بی بی، آ افضل ترین۔ بلے اے افضلی ہما وقتا ہیں کہ آ دیم پہ فضول خرچی ء مروت، پہ نام و پہ ریا مروتیں۔ لہتے مردم سکیں بلاہیں قیمتی جانور زیری اور واللہ اعلم آنی دلا بزانت اللہ، بلے گیشتر کہ پہ فخر، پہ تکبر، پہ مزنی، پہ نام اے چیز کنگ با۔ گڑا اشی چہ قربانی انسان زوال بیت۔ قربانی کشگ واسطہ دیما قبلہ بکن، قربانی آداب، مستحب، سنت۔ بلے اگاں دیم قبلہ نبی تو آئی کشتے، اے روائیں، اے روائیں۔ اور ادا چہ معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم سخاوت کہ واجہ دو قربانی کشت اور شرتریں کشتے۔ باید مردم اشی عبادت بسمجھی تو اشیا ہما ڈولا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کتا ہما ڈولا آئی بکنتے اور پزوریں شریں جانورے بی۔ اے نہیں کہ ہما کم از کم کہ روا بی ہمائی چاریت۔ بعضے مردم مسلمان لہتے انچیں جاگہ خرچ کناں کہ اودا گڑا جست نہ کناں۔ مثلاً وتی چک ء ہمے بدعت نوکیں جوڑ بتا کہ ہما سال جنگ، برتھ ڈے گوشنتے یا میلاد گوشنتے، یعنی ہر سال چک ء پیدائش روچا اڈ کن۔ اشی وقتا اشیا نے جست نہ کن مولویا، اشیا نوکیں پچ کاری یکیں ہمے چکا داں، اے چکا نہ بلکن درستیں چکان داں۔ اور کیک وغیرہ چشیں کاری، لوگا ڈولدار کن، لوگا سمبہینی اور قربانی ء چہ گیشتر زر ادا خرچ بیت۔ اور پہ ہما وشی، پہ شری سرا، بلے تو قربانی بارہ عید توکا انچو وشی محسوس نہ کن، انچو شے محسوس کن۔ اے ایمان کمی ہے، اے ایمان کمی ہے۔ قربانی عبادت ہے۔ وشی روچیں۔ ہمے ڈولا گل بہ بی، وش بہ بی، شادان بہ بی، اور ہما کہ شرتریں آئی خرچ بکن۔ نی بلے ادا نی بہانہ شوہاز کن کہ کجا قربانی کہ کم از کم روا بی، نی ہمائی شوہاز کن تو زیرے۔ اور بعض حیلہ و بہانہ پدا جست کن۔ اللہ تعالی عبادت توفیق بدان۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔